السلام علیکم، میں محمد اختر، تساں ڈیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چیک دا آغاز۔ بسم اللہ، انجام خدا، جتھے پیرو تے خیر وسدی رہو تے ہسدے رہو۔ تہاڈا بھرا تہاڈے واسطے ڈو ٹریکٹر، ہک 2015 ماڈل 640 گھن کے آ گیا تے ہک گھن کے آ گیا بالکل 135۔ اسے ویڈیو دے وچ ویڈیو اگے پچھے نہیں کریں، چھوٹی ویڈیو، مزیدار ویڈیو ہے۔ ٹریکٹر چیک کرو جلدی، چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، فیس بک پیج نوں فالو کرو۔ ٹریکٹر دے اگے آلی سائیڈ ڈیکھ دی، سائیڈ چیک کرو، ٹائر چیک کرو، اگلا شو وغیرہ سب کجھ تہاڈے سامنے۔ تلے رنگ تہاڈے سامنے، کنڈیشن اچھی دے وچ، صاف ستھرے ٹریکٹر ہن۔ ایہہ 2015 ماڈل، نمبر وی ادھر لگا ہویا ہے، ٹریکٹر چنگا ہے، ٹائر پچھلے 12، 13 نے۔ ٹریکٹر دا شو وی ٹھیک ہے، ٹریکٹر مکینیکل وی ٹھیک ہے۔ ٹریکٹر ایہہ فار سیل ہے، جس بھائی نوں پاس آوے رابطہ کر۔ ایہہ چیک کرو تسلی دے نال، ایہہ ٹریکٹر 2015 ماڈل، اس دے پیسے ڈسا ڈینا، لوکیشن ڈسا ڈینا، تہاکوں چنگا لگے تساں آ کے تے گھن سکدے وے۔ ٹریکٹر لوکیشن ضلع بھکر، علاقہ نواں جنڈانوالہ، اتھے ٹریکٹر کھلا ہے۔ باقی ٹریکٹر بالکل صاف ہے، اچھی کنڈیشن دے وچ ہے۔ قیمت دی گل کراں تے قیمت بالکل مناسب ہے۔ 2015 ماڈل 640 75 HP، ایہہ ٹریکٹر دی ڈیمانڈ جیہڑی مالک کریندا پئے، او تہاکوں دس ڈیواں تے تساں آ کے گھن سکدے ہو۔ اس سائیڈ، دوسری سائیڈ چیک کر گھنو۔ باقی ٹریکٹر تہاڈے سامنے، تصویراں جس طرح بنڑی میں بھیج دتیاں۔ باقی ٹریکٹر ٹھیک ہے، صاف ستھری اچھی کنڈیشن وچ کھلا ہے۔ باقی ٹریکٹر دی قیمت دی گل کراں تے قیمت اس ٹریکٹر دی 15 ماڈل دی 18.5 لکھ روپیہ، 18.5 لکھ ڈیمانڈ ہے۔ کمی پیشی تھی ونجے، 18 دا بڑے یا موقع تے مزید کمی پیشی تھی ویسی۔ ٹریکٹر دے ٹائراں تائیں ہر شے تہاڈے سامنے، کنڈیشن سامنے آ گئی ہے۔ اس توں بعد تہاڈے واسطے ہک ہور ٹریکٹر دا ویو کرانے آں۔ ایہہ ہے 135، 135 ہے۔ ٹائر پچھلے 12، 13 نے، اگلے 14 نے۔ شو سوہنا، شو بڑا کھڑا ہے۔ تلے رنگ اپنا جینوئن گڈی والا، بہت سوہنا ٹریکٹر ہے، 135 ہے، 78، 79 ماڈل ہے۔ تے ٹریکٹر صاف ہے، اچھی کنڈیشن ہے، سیلف سٹارٹ ہے، اگے پچھے بالکل فٹ کھلا۔ ٹریکٹر دی مکمل لک چیک کر سکدے وے، کنڈیشن دیکھ سکدے، رم ٹچنگ، باقی شو ٹچنگ، تلے رنگ اپنا، ٹریکٹر بڑا صاف ستھرا، اچھی کنڈیشن دے وچ۔ ایہہ ٹریکٹر ڈیمانڈ وغیرہ تہانوں دس ڈینا، نمبر ہی دے دینا ہے۔ ٹریکٹر بس نزدیک لوکیشن ہے، ایہہ دیکھ لو۔ ایہہ ٹریکٹر چیک کرو، اس دی لوکیشن ضلع بھکر، علاقہ نواں جنڈانوالہ، نواں جنڈانوالہ دے ہیر پھیر وچ کھلا ہے۔ ایہہ ٹریکٹر تساں دیکھ گھدا، ٹریکٹر ڈیمانڈ تہاکوں دس ڈیواں، اس ٹریکٹر ڈیمانڈ کیا ہے؟ اس ٹریکٹر دی ڈیمانڈ جیہڑی مالک کریندا پئے، او تہاکوں دساں کہ تقریباً 6.5 لکھ روپیہ، 6.5 لکھ روپے دی ڈیمانڈ ہے۔ موقع تے پیار محبت ہو ویسی۔ باقی ٹریکٹر تساں دیکھ گھدے، ڈوہیں ٹریکٹر دیکھ گھدے۔ باقی ہر قسم دے ٹریکٹر فار سیل ہیں۔ جیں پچھلی ویڈیو نہیں ڈٹھی، پچھلی ویڈیو ونج کے چیک کرو، انہاں دے وچ ٹریکٹر فار سیل ہے۔ اسے نمبر تے رابطہ کریسو، آ ویسو۔ اللہ حافظ۔